درود بینندگان عزیز. آب منبع حیات است. ما باید همه از آب صرفه‌کارانه استفاده بریم. امروزها اقلیم تغییر یافته است. با گوناگونی بیولوژی، بیابانشوی و خشکسالی، کاهش خطر آفت‌ها، محیط زیست جهانی بیشتر اهمیت دهیم. در این ساحه در منطقه کارهای خیر ادامه دارد. در بنای نوی سفارتخانه تاجیکستان در ازبکستان دایر به برگزاری کنفرانس چهارم بین المللی سطح بلند عاید به 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018 و 2028 بریفینگ دایر گردید. در آن نمایندگان ساحه‌ها از جمله راهبران ساختارهای دخلدار، سفیران کشورهای مقیم کشور اقامت، نمایندگان نهادهای بین المللی در ساحه آب و اقلیم و روزنامه‌نگاران شرکت داشتند. بریفینگ با سخنان افتتاحی سفیر تاجیکستان در ازبکستان آغاز یافت. سفیر عاید به چاره‌بینی سطح بلند آمادگی حکومت تاجیکستان برای میزبانی کنفرانس معلومات مفصل داد. قریب 60% اون منبع‌های آبی که در منطقه هستند در قلمرو تاجیکستان وجود دارند. ما کشوری بالآب هستیم. ما کشوری هستیم که آب رو زیاد استفاده نمیبریم. ما کشوری هستیم که آب رو ذخیره میکنیم، آب رو نگاه میداریم و با کشورهای پایان آبی آن آب رو تامین مینماییم. شما درست گفتید که آبشوی پریخ‌ها در سالهای آخر این یک بسیار مشکلات جدی برای تمام جامعه جهان شده ایستاده است. هم در منطقه ما، هم اگر در منطقه‌های کشورهای اروپا رو ببینید، در اونجا حالت از این هم بوزنی‌تر است. پریخ‌ها نه تنها آب شده ایستادند، قریب که تماما نابود شده ایستادند. برای همین سال 2025 ما در تاجیکستان یک کنفرانس کلان رو بخشیده به پریخ‌ها نیز گذرانیده بودیم. این اولین کنفرانس است در چارچوبه سازمان ملل متحد. تاجیکستان تمام کوشش‌ها رو کرده ایستاده است که در منطقه ما یک همدیگرفهمی نسبت به مسائل آب، نسبت به تقسیمات آب، نسبت به آن پروبلم‌ها و مشکلات‌هایی که در جمعیت‌های ما وجود دارند، با آن مشکلات‌ها ما روی نظر کنیم و در یک جایگی همه آن مشکلات‌ها را حل نموده برای نسل‌های آینده خودمان آب تامین کنیم، کم‌آبی را پیشگیری کنیم و عموماً نیک و احوال زندگی ما باید که خوب شود. صرف نظر از اعتراف وسیعی که استوار و ریشه‌کن کردن کمبزاعتی است، مقیاس مشکلات آب افزایش می‌یابد. برای حل این مشکلات و تقویت دستگیری عملیات آب در این لحظه مهم، حکومت تاجیکستان یکجایه با سازمان ملل متحد و شریکان کنفرانس 4 دوشنبه عاید به 10 ساله آب را از 25 می تا 28 می سال جاری برگزار می‌کند. غم براری دلم هستی، تو شراری دلم هستی، تو که خود خوبی زمانی نرود از تو جوانی. همه این زور و توانی به غم و غصه بیمانی میکنم بر دعای ای عزیز دوست جانی. شراری دلی من دوست، تو مداری دلی من دوست، تو بهاری دلی من دوست، مان کناری دلی من دوست، چی خورم غمی غمه را تا تو یاری دلی من دوست. همه این زور و توانی به غم و غصه بیمانی میکنم بر دعای ای عزیز دوستی جانی. با تو از غم نترسم
نترسم زی بشوکم نترسم زی بلادم نترسم زی عدو همه نترسم تو اگر کنار باشی زی دو عالم نترسم نفسی بهار داری ای رفیق تو مهربانی شادی قلبی تو بسیار ای دوست غمخوار هرگز نشو خوار نگم دو تکرار به تکرار افتخاری منی ای دوست ای دوست تو شراری دلم هستی تو که خود خوب زمانی نرود از تو جوانی همه این زور و توانی بغم و غصه بیمانی میکنم برد ای رفیق تو مهربانی ای عزیز دوستی جانی طوری که خبر دارید در پایتخت وطنمان تاشکند مرکز تمدن اسلامی از نو تعمیر و بازسازی گردیده فعالیت خود را آغاز نمود. حالا در شهر تاشکند 21 تا مرکزهای ملی مدنی ملت‌های گوناگون فعالیت دارد. با تشبث شعبه شهر تاشکندی فاند دستگیری تشکیلات‌های غیر دولتی و غیر تجارتی نزد عالی مجلس جمهوری ازبکستان سیاحت به مرکز تمدن اسلامی عملی گشت و فعالان این مرکزها از تماشای این منزل آباد به ذوق آمدند. موزه مرکز تمدن اسلامی از 5 قسم عبارت است. قسم اول بخشیده شده است به دوره تا اسلام. قسم دوم رنسانس اول را در بر میگیرد. قسم سوم رنسانس دوم و دوره خانگری ازبک را در بر میگیرد. قسم چهارم اختصاص دارد به ازبکستان نو یا که رنسانس سوم نام گرفته است و قسم پنجم که در مرکز جایگیر است یعنی تالار قرآن. در این مرکز آثار نادر، دستخطها و میراث علمی عالمان مشهور از جمله امام البخاری، امام ترمیزی و دیگر متفکران گرد آورده شده است. اینچنین مرکز برای پژوهشگران، دانشجویان و مهمانان خارجی یک مکان مهم علمی به حساب می رود. هدف اساسی تجدید مرکز نه تنها حفظ میراث تاریخی بلکه معرفی ارزش‌های اصلی اسلام، صلح، تحمل پذیری و علم آموزی می باشد.
дар мавриди маркази тамаддуни исломӣ асосан хеле суҳбат кардан мумкин аст, вале аз ҳама он чӣ ки банда дар таҷрубаи худ дидам, ин марказ воқеан як маркази илм, фарҳанг, тамаддун ва маркази ҳатто мешавад гуфт ки маркази ҷомеулулуми тамоми инсоният ҳаст. банда дар соли гузашта дар 3 лоиҳа ширкат кардам ва яке аз он лоиҳаҳо захираи хоразмшоҳӣ. лоиҳаи дуюми мо асосан он санги мазорҳое ки имомоне ки дар Узбекистон дафн шудаанд, онҳоро ҷамъ намуда, асосан маҷмуаи имом Абу Ҳафс ан-Насафӣ, онро ки мо унҷо сафарҳои зиёде ҳам доштем, дар онҳоро ҷамъ намуда як лоиҳаи хуб намуда китобе интишор кардем. ин дуюм лоиҳаи мо. лоиҳаи сеюми мо хеле ҷолиб аст, дар мавриди Гавҳаршод бегим. Гавҳаршод бегим он тавре ки шумо медонед, ҳамсари аъло ва ҳамсари хеле дӯстдоштании Шоҳрух Мирзо мебошад. дар мавриди лоиҳаи маликаҳои айёми Амир Темур мо Гавҳаршод бегим дар маҷмуаи мадраса ва хонақоҳи Гавҳаршод бегимро таҳлил ва баррасӣ намуда, аз ҳама асосӣ мешавад гуфт ки пирӯзӣ ва муваффақияти мо дар он аст ки мо вақфномаи худи Гавҳаршод бегим ки дарозиаш 2 метру 85 сантиметр ва бараш 60 сантиметр мебошад, инро аз Эрон оварда банда тарҷима кардам ба забони узбекӣ ва ба забони русӣ ва зимни ин китоб дарҷ кардем. дар воқеъ Тошканд ба яке аз марказҳои муҳими омӯзиши исломӣ дар минтақа табдил ёфт. ин қадами муҳим дар роҳи эҳёи мероси фарҳангӣ ва таҳкими мавқеи Ӯзбекистон дар ҷаҳони ислом мебошад. ин марказ на танҳо барои шаҳрвандони кишвар, балки барои тамоми ҷаҳониён манбаи арзишманди дониш va ma'rifat xohad shud. Kelganlarda fikrini so'raganimda ular ana shu yerda yaratilgan qulayliklarni aytib o'tishdi. Nafaqat bizni O'zbekistonda yashayotgan turli millat vakillari uchun, balki o'sha chet eldan kelayotgan barcha sayyohlarga ham sharoitlarni ko'rishdi. Men o'ylaymanki, bunday loyihalar hali davom etadi va bu yerga kelgan inson Islom sivilizatsiya markazida ko'rgan eksponatlar, ko'rgan tarixiy ma'lumotlar va shu bilan birgalikda bu yerda yaratilgan sharoitlarni ham ko'rib xursand bo'lasiz. Haqiqatan ham bizning respublikamizda rivojlanish juda ham kuchli. Mana biz kapsulalarga kirganda o'sha tarixiy shaxslarimizni hayoti bilan tanishganimizda bu yerda yurgan chet ellik sayyohlarning fikrlarini ham eshitishga harakat qildik. Ular taajjublanishdi. Haqiqatan ham bu yerda mana shu Markaziy Osiyoda mana shunday sivilizatsiya markazi barpo etilganda juda ham xursandlar. O'ylaymanki, bu yerda kun sayin, yil sayin sayyohlar juda ham ko'p kelib, bizning respublikamizni tarixi haqida juda ham katta fikrlarga, juda ham ko'p ma'lumotlarga ega bo'lishadi degan umiddaman. همچنین دیدن اشیاهای گرانبهای تاریخی که به مرکز هدیه گردیده یا از خارج خریداری شدند در دل دیده‌مان افتخار و فرحمندی را پیدا نمود. Сегодня мы своей группой вместе с другими культурными центрами города пришли сюда, в центр исламской цивилизации, который организовал Ташкентский городской фонд, хакимят города Ташкента, за что мы очень благодарны. Как мы зашли сюда, мы даже не знаем показать свое восхищение
как здесь было построено. Я думаю, в мире нет такой цивилизации, вот такой вот показать всему миру исламскую цивилизацию. Благодаря нашему президенту Шавкат Мирамоновичу Мирзияеву, спасибо вам огромное за такое красивое духовное богатство, которое вы подарили нам. И мы здесь, все культурные центры разных национальностей, будем всегда поддерживать вас, будем дружить, будем вместе работать для созидания нашего родного Узбекистана. مرکز از روی مساحت و فراگیری خود یکی از مجمع‌های بزرگ جهان به حساب می‌رود که با آموزش و ترغیب تاریخ، فرهنگ و تمدن اسلامی روانه شده است. مرکز تمدن اسلامی تاریخ بیش از 39,000 قریب 5,000 ساله تمام منطقه را یادگاری‌های همون زمان را تا دوره اسلامی و تا دوره نو را در بر می‌گیرد و در این کاشانه علم و معرفت اگر وارد شوید با تاریخ بسیار عصر در ملاقات می‌شوید. می‌خواهید با ابو علی ابن سینا صحبت کنید، مرحمت، میتونید با او ملاقات کنید، سوال دید، میتونید با بابر میرزا صحبت کنید، میتونید با میرزا اولغبک صحبت کنید. من جلال‌الدین منگوگردی پسر علاءالدین محمد خوارزمشاه هستم. مرکز بر اساس عنعنه‌های معماری قدیمی و ملی ساخته شده، با آن از 4 طرف توسط 4 پرتل اساسی وارد شدن ممکن است. پرتل‌ها و رواق‌های بیرونی بنا با آیات‌های قرآن و حدیث‌هایی که مضمون و علم و معرفت، تحمل پذیری، انسان دوستی و احترام پدر و مادر را دارند آرا داده شدند. ازبکستان یک مرکزی هست که یک منطقه هست که از تمام اون آثار گذشته، آثار کتیبه، سنگ‌ها و دیگر کتیبه و نوشتجات که به زبان‌های گوناگون، به زبان‌های فارسی، تاجیکی، به زبان عربی، به زبان ترکی چغتایی، خیلی مثلا آثار زیاد به ما باقی مانده است. مرکز تمدن اسلامی واقعاً یک مرکز منابع خطی، نه تنها خطی اسلامی، در اونجا مثلا آثار قبل از اسلامی هست، آثار مسیحی است و تمامی، یعنی یک مرکزی گسترده، مرکز خیلی وسیع آثار گذشتگان ما و انسانیت گویم می شود. در آشیانه پایان پلتفرمی مخصوص برای کودکان، لابراتوری رستوراسیون و نسخه برداری الکترونی، فانت‌های نگهداری، اکسپونات‌های موزه و دستخط‌های نادر جایگیر شدند. Bugun biz juda bir mo'jizaviy joyga keldik. Bu maskanni har bir inson, har bir O'zbekiston fuqarosi, nafaqat O'zbekiston fuqarosi, balki butun dunyodan sayyohlar kelib ko'rsa arzigulik joy bo'lgan. Bu Markaziy Osiyoni gavhari deb men nom qo'ygan bo'lardim, chunki bu yerga kelib inson ham ma'naviy, ham ruhiy, ham diniy oziq oladi. Har biringizni mana shu maskanni kelib o'z ko'zi bilan ko'rishingizni tilab qolardim. در مرکز کتابخانه و فاند منبع‌های دست‌نویس و چاپ سنگی و الکترونی، تالارهای خوانش، اینچنین شرایط برای تشکیلات‌های بین‌المللی و مؤسسه‌های علمی فراهم آورده شده است. Bugungi kunda bu islom sivilizatsiya markaziga kirib shunday ma'lumot oldimki, oldingi tariximiz o'shandan shu davrgacha bo'lgan taassurotlar, shu ma'lumotlar, axborotlar, o'sha hammasini o'rganib, ko'rib, o'zim ko'zim bilan
tarixni boshqatdan уже o'rganib chiqqandek bo'ldimda. Davlat rahbarimiz tashabbusi bilan qurilgan bu islom sivilizatsiya markazi juda ham katta ma'lumot beriladi. O'zbekistonda tinchlik, totuvlik yashashda mana shu tariximizni yaxshi bilishimiz kerak. Islom tarixini yaxshi bilish kerak. مرکز تمدن اسلامی در ازبکستان به کتاب رکوردهای گیننس همچون بزرگترین آثارخانه تمدن اسلامی در جهان وارد گردید. امروز مرکز به یکی از مکانهای سرتماشابین فرهنگ علمی منطقه تبدیل یافته است. آن را هر روز تا 5000 نفر بازدید می کنند که این از توجه بلند شهروندان و مهمانان خارجی شهادت می‌دهد. Мы хотели бы поблагодарить хакимиат города Ташкента за такое прекрасное мероприятие, которое было нам предоставлено. Мы очень многое узнали о истории Узбекистана, о его традициях, о том, как повставал ислам. И центр исламской цивилизации – это успех нашего государства. جایگاه مخصوص را تالار قرآن مقدس اشغال می‌کند که در آن یکی از نسخه‌های قدیم‌ترین دست‌نویس قرآن خلیفه عثمان نگاه داشته می‌شود که به فهرست یونسکو حافظه جهان داخل گردیده است. این ارتفاکت یادگاری نادر تمدن اسلامی و رمز مهم میراث معنوی منطقه میباشد. در اینجا چنان که تاکید می شود نه تنها آثار مردم ازبکستان بلکه آنهایی که در حدود آسیای مرکزی زیسته ایجاد کردن آثار آنها در اینجا انعکاس می شود. یعنی این مال تمام مردم این منطقه است که تاریخ و فرهنگ مشترک داریم. هیچگاه این مردم مثلا تاجیکان و ازبکان اصلا جدا نبودند بلکه در پهلوی همدیگر ایستاده برای رواج تاریخ و تمدن و مدنیت از عصرهای قدیم باز مهنت میکنند و این روز هم ما میبینیم که در ازبکستان نو مردمان ما یعنی خلق متحد ما دوش ایستاده برای پیشرفت وطن خود سهم بارز خود را میگذارند. مرکز همچون پلتفرم نادری ازبکستان نو تحریزی شده است که اقتدار علمی، میراث فرهنگی و تکنولوژی‌های معاصر را متحد می‌کند.